ڪيترو ڦٽڪي هوندس. انتظار ڪندي ڪندي ڳوڙهن جي سمنڊ ۾ ڪيئن غوطا کاڌا هوندا. تنهنجي لاء ته پوء به آسان هوندو. منهنجي لاء ته هر وقت قيامت جو منظر هيو. ڪڏهن ماريو ويندو هوم ته ڪڏهن جياريو ويندو هوم. ها سوجهرا! اهي ٻنيون، اهي ٻارا، اهي گهر تڙ، اهي بوهه باند سڀ سڃا پيا هوندا، سڃا. سمجهي؟ اسين نه هلون. چري ٿي آهين ڇا؟ اڪيلو ڪيئن ڇڏبس؟ توهان کي خبر ناهي شاهد ڇا ڪيو آ؟ انسان آ. انسان کان غلطي ٿي ويندي آ ۽ ان غلطيء کي معاف ڪري ڇڏبو آ. پر امان، شاهد معافيء جي لائق ئي ناهي. تو جهڙن انسانن لاء هن ڌرتي، هن دنيا ۾ جيئڻ جو ڪو به حق ناهي. ڪو به حق ناهي. مر! ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.